السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كيف دايرين؟ لاباس عليكم؟ دونك اليوم غنشوفوا ليكزارسيس اكري اللي كاينين في لاباج 128. دونك اول سؤال جو كومبليت لي مو افيك. عندي هنا كلمات خاصني نكملهم، اما ندير تاغ ولا باغ ولا ساغ. متفقين؟ دونك الاولى سي، واش غندير اتري ولا اكري ولا ابري؟ نو، غندير ابري. سي كلير؟ وشنو معنيت ابري؟ متفقين؟ ابري هو مأوى، ان ابري هو مأوى. لا دوزيام اون، كاينه غوس، دونك هنا ندير اون بروس. اون بروس هي الممسحه. متفقين؟ لا تروازيام اون فونيتر، اون فونيتر اللي هي النافذه. متفقين؟ ان تريكو. متفقين؟ تريكو، ان تريكو، باردون، فوالا، ان تريكو. اللي تبعها اون تراديسيون، تقليد. اون تراديسيون. لاحظتوا اغلبيه ديال هاد الكلمات شفناهم ديجا في الصفحات اللي قبل. متفقين؟ اون شنو تبعها؟ متفقين؟ كرافات اللي هي الكرافاطه. متفقين؟ اون كرافات. نعاود نقراهم كاملين. ان ابري، اون بروس، اون فenêtre, un tricot, une tradition, une cravate. C'est clair? دابا ندوز l'exercice 2. J'écris les mots qui manquent. دونك هنا ناقصيني واحد الكلمات وانا خاصني نكملهم دابا. متفقين؟ يعني غادي نفهم شنو خاصني ندير انطلاقا من المعنى ديال الجمله. La première, j'achète du pain chez le. كنشري لو بان يعني الخبز من عند شكون كنشري الخبز؟ متفقين؟ من عند شكون كنشري الخبز؟ من عند لو بولونجي. دونك نكتب لو بولونجي، خباز. متفقين؟ j'achète le pain chez le boulanger. La deuxième, le mécanicien travaille dans un. في كيخدم الميكانيكي؟ كيخدم في الكراج ديالو. دونك dans un garage. Le mécanicien travaille dans un garage. Le peintre اللي هو الصباغ monte يصعد sur une. فوقاش كيطلع باش كيصبغ الحيوطه؟ فوق سلم. دونك sur une échelle. Sur une échelle. Le peintre monte sur une échelle. Et la dernière, j'efface le tableau avec une. باش كنمسح الطابلو كنمسحو بون بروس. اذا avec une brosse. نعاود نقراهم. J'achète du pain chez le boulanger. Le mécanicien travaille dans un garage. Le peintre monte sur une échelle. J'efface le tableau avec une brosse. C'est clair? دابا غادي ندوزو l'exercice اللي من وراه اللي هو l'exercice 3. شنو طلبوا مني في هذا l'exercice 3؟ دونك سهله. طلبوا مني في l'exercice 3 متفقين نرتب هاد الكلمات. دونك j'écris dans l'ordre، نكتب بالترتيب. متفقين؟ chacune des phrases suivantes، كل وحده من هاد الجمل الآتية. متفقين؟ دونك عندي الجمله الاولى والجمله الثانيه وخاصني نديرهم بالترتيب. دونك نشوفوا الكلمات اللي عندنا بعدا. عندنا في بنت، ان فوزو اون بوا. متفقين؟ هو هذاك اللي كيكون بالخشب وتيصاوبوا به هكا الصوفه تيحولها الخيوطه. متفقين؟ غراند مير جدتي. لا لين اللي هي الصوف. افيك بي. باردون، هنا فيل ماشي فيل دي فيل هما واحد لي فيل بحال الخيوطه. دونك غران مير شنو كتصاوب؟
متفقين؟ grand-mère file يعني كتصوب ديك الخيوطة كتصوب خيوطة مديالاش de la laine donc file la laine avec un fuseau en bois donc grand-mère جدتي elle file la laine كدير la laine على شكل خيوطة بالبياج avec un fuseau en bois بواحد اللعيبة كاينة بالخشب باش كيخدموا بها دونك نكتب grand-mère file la laine avec un fuseau كي داير en bois. شنو هو bois؟ هو الخشب. point. بالنسبة لا دوزيام عندي avec يعني بي écrit كتكتب la maîtresse الأستاذة au tableau في السبورة de la craie ب la craie اللي هي الطباشير. إذا هنا la maîtresse شنو تدير elle écrit كتكتب فين au tableau في السبورة باش avec de la craie بواسطة الطباشير. donc la maîtresse écrit au tableau avec de la craie. donc la maîtresse écrit au tableau avec de la craie. من كنسالي كندير نقطة. متفقين؟ donc grand-mère file la laine avec un fuseau en bois. la maîtresse هنايا la maîtresse écrit au tableau avec de la craie. C'est clair? Donc on a terminé la vidéo d'aujourd'hui. نشوفكم dans une nouvelle vidéo. À bientôt.